بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ساٿيو دوستو ٻڌندڙؤ اسان جي سٿ جا ساٿي جٿي هجو خوش ۽ آباد هجو توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام دوستو الف ليلان قصو هلي رهيو آهي. مون کي اميد آ ته توهان کي هن جا قصا ڏاڍا پسند ايندا هوندا ۽ انشاء الله ايندڙ قصا جيڪي هن ۾ ٿيندا اهي انهن کان به بهتر هوندا، ڇو جو الف ليليٰ قصي ۾ قصو آ، قصي ۾ قصو آ. ڪلهه توهان کي قصو ٻڌايو هو ان ملاح جو، جنهن ملاح ڄار ۾ ديو کي ڪڍيو هو. ديو کي جو ڪڍيائين ته ديو هن کي ماري پيو. هن چيس مان توسان چڱائي ڪئي آ، تون مون کي مارين ٿو، اهو تون مون کي ڪهڙو بدلو ٿو ڏين؟ هن چيس مون کي حضرت سليمان عليه السلام جيل ۾ هن ۾ درياء ۾ اڇلايو هو، هو 400 سال مان اها ئي دعا گهرندو هوم، ارادو ڪيو هوم ته جيڪو مون کي ڪڍندو مان ان کي مالا مال ڪندس، مون کي ڪنهن نه ڪڍيو. پوء چيائين ڪاوڙ ۾ مان اهو ئي پروگرام ڪيو، ارادو ڪيم ته جيڪو هاڻي مون کي ڪڍندو مان ان کي ماريندس. هاڻي اهو آ تو مون سان چڱائي ڪئي آ، توکي اهو هڪڙي چوائس ڏيان ٿو ته جيئن تون چئو تيئن مان توکي موت ڏيان، باقي ماريندوسين ضرور. پوء هن ويچاري ڏاڍيون منٿون ڪيس، پر ديو هن جو رحم ئي نه ڪيو ديو هن تي. پوء هن سوچيو ته ديو ڏاڍو آ، مان ديو کي ڇا ڪري سگهندس، هاڻي ڪا اٽڪل هلائي ۽ ديو سان، نه ته هي ته ڀڻا چڱائي ڳچيء ۾ پئجي وئي. پوء هن اتي ئي ديو کي چيو ته، قسم جي ديو کي چيائين ته يار ڳالهه ٻڌ، تون مون کي مارين ته ٿو، پر مون کي سمجهه ۾ اهو ٿو اچي ته تون اهو ڪوڙ ٿو هڻين ته مان پيتيء مان نڪتو آهيان، هي جيڪو دونهون پيو ٿئي تون ٻاهر آيو آهين، هيڏو سارو تون ديو آن ڪڪرن تائين پيو ٿو وڃين، هن پيتيء ۾ تون ڪيئن ماپندين؟ ديو چيس بيهه ته مان توکي ڪري ٿو ڏيکاريان. ديو هن جي سامهون دونهون ٿي ۽ آهستي آهستي پيتيء ۾ هليو ويو. جيئن پيتيء ۾ ٿيو ته ديو کي کڻي هن قابو ڪيو. پوء ته ديو ڏاڍيون دانهون ڪيون. هن چيس ته نه، مان هاڻي توکي نه ٻاهر ڪڍندس. هاڻي توکي اصل مان هن پاڻيء ۾ وري وڃي اڇلائيندس. مان هتي جهوپڙي اڏي ويهندس. جيڪو هتي مڇي مارڻ ايندو، انهي کي به جهليندس ته هتي مڇي نه ماريو، هتي ديو اٿو، متان هن ديو کي ڪڍيو اٿو. تون چڱائيء جي لائق ناهين. ديو چيس، مان ڀوڳ پيو ڪيين. هن چيس، مان توکي سڃاڻيان، مان هاڻي تو تي اعتبار ئي ڪونه ڪندس. مان ڀلا توکي هيڏيون منٿون ڪيون، تون مون کي ڇڏين ڪونه پيو، هي ته کڻي مان اٽڪل ڪئي جو تون اٽڪل ۾ ڦاسي پئين. ديو ڏاڍيون هن کي منٿون ڪيون. هن چيس ته تون چڱائيء جي لائق ئي ناهين. تون چڱائيء جي لائق ئي ناهين. تنهنجو مثال اهڙو آ، جهڙو يونان بادشاهه هو، ان جو وزير ۽ هڪڙو حڪيم هيو، دوبان نالو هيس. تنهنجو مثال انهن جهڙو آ. ديو چيس ته انهن جو قصو وري ڇا هو؟ چيائين ها اڇليان توکي پوء ٿو پڇين ٿو ته ڀلا پهريون قصو ٻڌائين ته. هاڻي ملاح ان کي قصو پيو ٻڌائي ديو کي. ديو پيتيء ۾ بند هو، هاڻي ديو کي قصو پيو ٻڌائي. چيائينس ته ديو ٻڌ، اڳئين زماني ۾ فارس ملڪ جو هڪڙو بادشاهه هو، نالو هوس يونان، ان بادشاهه جو. فارس پراڻي زماني ۾ وڏي طاقت رهيو آ، وڏي مملڪت رهيو آ، وڏي فوج، مال، ملڪيت، دولت، پاور، سو وڏو لشڪر، دٻدٻو هن بادشاهه جو هيو. پر رب جي قدرت آ، هر شيء ته پئسي سان نٿي ٿئي نه. ايڏو پاور هيس، ايڏو پئسو هيس، ايڏي طاقت هيس، ايڏو لاء لشڪر هيس، دنيا تي دٻدٻو هيس، پر بادشاهه کي ڪوڙهه جي بيماري ٿي پئي. بادشاهه کي جو ڪوڙهه جي بيماري ٿي پئي، بادشاهه جا جيڪي شاهي حڪيم هيا، انهن پنهنجا وس ڪيا، پر بادشاهه کي ڪوڙهه جي بيماري نه ڇڏي. پوء بادشاهه سڄي ايران ۾ اعلان ڪرايو ته. بادشاهه کي ڪوڙهه جي بيماري ٿي پئي آهي، جيڪو هن جو علاج ڪري ان کي انعام ڏينداسين. انهن به اچي پنهنجا وس ڪيا پر بادشاهه کي ڪوڙهه جي بيماري نه چري. آخر بادشاهه دنيا جي ٻين ملڪن ۾ اعلان ڪرايا. مطلب بادشاهه وڏا وس ڪيا پر بادشاهه کي ڪوڙهه جي بيماري نه ڇڏيو سو نه ڇڏيو. بادشاهه ڄڻ هاڻي مايوس ٿي ويو. ڪجهه ٽائيم گذريو. هڪڙي دفعي ان يونان بادشاهه جي حڪومت جتي هئي جيڪو گادي جو هنڌ هيس اتي ڪنهن ٻاهرين ملڪ مان هڪڙو پوڙهو حڪيم آيو. ائين گهمندو گهمندو اچي هن جي شهر ۾ پهتو. نالو هوس دوبان، دوبان حڪيم، دوبان حڪيم. وڏو علم هيو هن کي حڪيم کي. عربي، رومي، فارسي ۽ يهودين جي سرياني ٻولي انهي جا ڪتاب هن پڙهيا حڪمت جا. طب تي، نجوم تي باقاعدي هن کي ائين سمجهه ته دسترس حاصل هئي، وڏو ماهر هيو. هي جڏهن ان شهر ۾ پهتو، بادشاهه جي شهر ۾ پهتو، مسافر خاني ۾ اچي رهيو ته ڀلا نالو هيو فارس جو، ڀلا ملڪ ٿورو ڏسان. ائين ڪجهه ڏينهن ٻه اتي رهيو ته هن سان ائين ڪنهن ماڻهوء ڳالهه ڪئي ته يار هتان جو بادشاهه آ اسان جو، ان بادشاهه کي ڪوڙهه جي بيماري ٿي پئي آ. بادشاهه پنهنجا حڪيم، ملڪ جا حڪيم، دنيا جهان جا حڪيم، پر بس ڪٿان فرق بادشاهه کي نه پيو آ. ائين سمجهه بادشاهه ڄڻ مايوس ٿي ويو. حڪيم جو اها ڳالهه ٻڌي هي موٽي آيو پنهنجي مسافر خاني ۾. سڄي رات بادشاهه جي انهي ڪوڙهه واري بيماري تي هي سوچيندو رهيو. جيئن صبح ٿيو، ٿورو سوجهرو ٿيو، هن ڇا ڪيو جو سٺا ڪپڙا پنهنجا ڀلا ڪپڙا هڪڙا جيئن معنيٰ ائين معزز ماڻهو ٿئي ائين ڀلا ڪپڙا هن پاتا ۽ سڌو ويو يونان بادشاهه جي دربار. بادشاهه جي دربار لڳي پئي هجي، امير وزير شهر جا نيڪ مرد اهي سڀ ويٺا هجن، بادشاهه سامهون تخت تي ويٺو هجي. هي جيئن آيو، هي اچي بادشاهه جي سامهون زمين تي کي چمي ڏني، جيئن سجدو ڪبو آهي ائين، ۽ ڪنڌ مٿي کڻي ۽ بادشاهه کي چيائين ته خدا تنهنجي عزت آبرو ۽ طاقت دولت هميشه قائم رکي. منهنجو نالو دوبان حڪيم آ. بس قسمت ڇڪي آئي آ تنهنجي ملڪ ۾. دنيا جهان گهمندو گهمندو اچ اڄ تنهنجي ملڪ ۾ پهتو هان. سو بادشاهه سلامت مون کي هتي ٻه ٽي ڏينهن ٿيا آهن. مون کي رات خبر پئي آ ته توهان کي ڪا عارضو آ. کوڙ حڪيم طبيبن پنهنجو وس ڪيو آ پر توهان کي مطلب ڄڻ شفا نه ملي آ. سو سائين مان توهان وٽ ان لاء آيو آهيان ته مان توهان جو علاج ڪرڻ ٿو چاهيان. بادشاهه مايوس لڳو پيو هو. هن جو اها ڳالهه ڪيس ته بادشاهه کي ائين ڄڻ هڪڙي اميد جاڳي پئي. بادشاهه چيس، ها، تون منهنجو علاج ڪر، مان ته وڏا وس ڪيا آهن. ڏس پنڌ وڏا وس ڪيا اٿم پر ڪٿان به مون کي فرق نه پيو آهي. هن چيس، سائين مان توهان جو علاج ڪندس، توهان کي آهي ڪوڙهه جي بيماري، پر نه توهان کي دوا پياريندس، نه توهان کي مالش ڪندس. توهان جي جسم کي مان هٿ نه لائيندس، نه دوا پياريندوسانو، نه توهان جي جسم کي هٿ لائيندس. مون کي اميد آ ته توهان هن بيماريء مان شفاياب ٿي ويندؤ. بادشاهه ٻڌو، بادشاهه جي درٻار ۾ جيڪي ويٺا، انهن ٻڌو. بادشاهه کي عجب اچي ويو. بادشاهه عجب ۾، امير وزير عجب ۾. يار هي وري ڪهڙو حڪيم آ؟ دوا ٿيندي آ، پياربي آ، هڻبي آ، هي ٿو چئي نه جسم کي هٿ لائيندوسين، نه دوا توکي پياريندوسين. باقي علاج ڪيئن ٿيندو؟ نيٺ بادشاهه پڇيس. ته يار مان ته علاج ڪرايا آهن پر هي تون ته نئين ڳالهه ٿو ڪرين، اهو علاج تون منهنجو ڪيئن ڪندين؟ هن چيس سائين توهان انهي کي ڇڏيو نه، توهان جي جسم کي به مان هٿ نه لائيندس، توهان کي دوا به نه پياريندس. مون کي اميد آ ته توهان شفاياب ٿي ويندؤ. هن جو اهڙي ڳالهه ڪئي ته بادشاهه ته حڪيم طبيب سڀ آزمايا، پر هن جهڙو ڪو حڪيم بادشاهه وٽ نه آيو. بادشاهه کي ڄڻ هڪڙي صفا پڪي اميد ٿي وئي ته ٿي سگهي ٿو ته مون کي شفا هن جي هٿارئون ملي وڃي. بادشاهه ائين خوش ٿي ۽ بادشاهه هن کي چيو ته جيڪڏهن تو منهنجو نه هي بيماري ختم ڪئي، ائين سمجهه ته مان ايڏو نوازيندوسين جو تنهنجون پيڙهيون پيون کائن. چيائين سائين مون کي اميد آهي ته مان توهان کي شفاياب ڪندس. بادشاهه في الحال هن کي شاهي پوشاڪ انعام ۾ ڏني. ٻيا به هلڪا ڦلڪا بادشاهه هن کي انعام ڏنا. بادشاهه کي ڄڻ هيڏو جو بادشاهه ويچارو سوچ علاج ڪرائي ڪرائي ٿڪجي پيو هو ته بادشاهه وري به ائين بي يقيني مان هن کان پڇيو يار تون منهنجي دوا جيڪا ڪندين سو نه مون کي پياريندين ۽ نه مون کي مالش ڪندين؟ هن چيو ها سائين مان ائين ئي ڪندس مان جيڪو چيو آهي ائين ئي ڪندس. بادشاهه چيس ته ٺيڪ آهي جيئن توکي سمجهه ۾ اچي مون کي شفا کپي. ڏي خبر ڪڏهن علاج ڪندين؟ حڪيم چيس سائين مان سڀاڻي توهان جو علاج ڪندس. اڄ صرف توهان کان پڇڻ آيو هيم، مان سڀاڻي توهان جو علاج ڪندس. هي بادشاهه کان موڪلائي ويو. بادشاهه، امير، وزير درٻار ۾ چمي گويون پئي هليون ته بڻائي واهه جو حڪيم آ. هل. هي موٽي آيو شهر ڏي. اچي ۽ پنهنجي ان ساڳي مسافر خاني ۾ اچي رهيو. هن سان گڏ جيڪي ڪتاب هيا، پاڻ سان گڏ کنيائين. اهي هن ڪتاب کوليا، ڪتابن ۾ پڙهيائين. پاڻ وٽ جيڪي دوائون هيس، اهي دوائون به ڏٺائين. ڪجهه ستيون ڦڪيون هيس، جيڪي ان ڪتابن مان پڙهي هن اهي باقاعدي گهوٽي جيئن ٿيندي آهي حڪمت، ان مان به هن ڪک پن ٺاهيا. پوء هن ڇا ڪيو جو انهي دوائون ۽ جيڪي جڙي ٻوٽيون هيس، انهن مان هن هڪڙو بال ٺاهيو. ننڍو بال. پولو راند ٿيندي آهي، ٽي ويء تي ڏيکاريندا اٿو، گهوڙن تي چڙهي، گهوڙن تي چڙهي ۽ راند کيڏندا آهن. هاڪيء وانگر هڪڙي لٺ هوندي اٿن، بال هوندو آهي هيٺ، ان کي پولو سڏبو آهي. ان پولو جو بال جيترو ٿيندو آهي نه، اهڙو هڪڙو هن بال ٺاهيو. ان دوائن مان ۽ جڙي ٻوٽين مان ملائي ملائي ۽ اهڙو هڪڙو بال ٺاهيو. بال ٺاهين پر ان کي اندران خالي ڪئي. بال ٺاهي ان کي اندران خالي ڪئي. کوپو جيئن ڀلا چئجي ائين. هن اهو تيار ڪيو ان دوائن مان. جڏهن سڀ شيون هن جون تيار ٿي ويون. هي سمهي پيو. ٻئي ڏينهن تي صبح جو بادشاهه به انتظار ۾ هجي. بادشاهه به سويل ئي اچي درٻار ۾ ويهي رهيو. ٻئي ڏينهن صبح جو ائين سمجهه بادشاهه انتظار ۾ هجيس، هي به اچي بادشاهه جي درٻار ۾ پهتو. بادشاهه جي درٻار ۾ پهچي ساڳو زمين تي ڪريو، زمين کي ڏنائين چمي. بادشاهه کي چيائين، بادشاهه سلامت توهان جو علاج ڪرڻ مان آيو آهيان. بادشاهه چيو، ها. هاڻي هر ڪو پيو چئي ته علاج ڪيئن ڪندو؟ نه دوا پياريندو، نه هٿ لائيندو، دوا ڪيئن علاج ڪيئن ڪندو؟ هن بادشاهه کي چيو ته بادشاهه سلامت توهان جو علاج هتي درٻار ۾ نه ٿيندو. درٻار کان ٻاهر نڪرو. امير وزير سڀ ٻاهر نڪتا. بادشاهه کي چيائين بادشاهه سلامت توهان پنهنجي گهوڙي تي چڙهو. نهارن پيا بنائي چريو آ ڇا آهي ڪهڙو حڪيم آ. بادشاهه گهوڙي تي چڙهيو. شهر کان ٻاهر نڪري آيا، وڏو ميدان هجي، اتي هن ڇا ڪيو جو اهو جيڪي بال هن ٺاهيا ها، اهي بال به ڏنائين بادشاهه کي ۽ لٺ وانگر اهي به ڏنائين بادشاهه کي ته بادشاهه سلامت هاڻي گهوڙي تي چڙهي توهان انهي بال سان راند کيڏو. اها جيڪا لٺ ٺاهي هئائين، اها لٺ به انهن دوائن سان ٺاهي هئائين، دوائن جي، ڪاٺيء جي لٺ نه هئي. انهن جڙي ٻوٽين جي لٺ هن ٺاهي. چيائين سائين هاڻي هيء پڪڙي. توهان انهي سان گهوڙي تي چڙهي ۽ هن بال کي ڀڄائي. بال جڏي وڃي وري توهان گهوڙي کي اوڏانهن ڀڄايو وري ائين. سڀ امير وزير بيٺا هجن. هي وري ڪهڙو علاج؟ سائين هاڻي توهان ايترو کيڏو، ايترو توهان کيڏو جو توهان جو سڄو جسم ۽ توهان جا هٿ اهي پگهرجي وڃن، پگهرجي وڃن، پوء سائين اها توهان راند ختم ڪجو. بادشاهه هي ته عجيب قسم جي دعويٰ ٿو ڪري، پر ٺيڪ آ. ابا بادشاهه گهوڙي تي چڙهيو، اها لٺ هجيس، اهو بال، ان سان جيئن پولو راند کيڏبي آ، بال کي زور سان، هن چيس بال کي زور سان ڌڪ هڻجان، جيئن معنيٰ تنهنجو به زور هلي، تنهنجو به زور هلي پري پري تائين، پر جيستائين پگهرجي نه تيستائين توکي کيڏڻو آ. بادشاهه پئي ڪيو ائين ٻه ٽي ڪلاڪ، ٻه ٽي ڪلاڪ، اتي سج به گهڻو مٿي چڙهي آيو، تان ته بادشاهه برابر سڄو پگهرجي ويو، بادشاهه جا هٿ، هٿ ٻٿ سڄا بادشاهه جا پگهرجي ويا. جيڏي مهل هن ڏٺو ته هاڻي بادشاهه پگهرجي ويو آهي. بادشاهه پگهرجي ويو آهي ته هن اشارو ڪيو ته بادشاهه سلامت هاڻي بس. دوا جيڪا وڃڻي هئي توهان جي جسم ۾ دوا سڄي وئي هلي. هاڻ توهان ڀلي اهو راند بند ڪيو. هاڻ توهان ڀلي راند بند ڪيو. بادشاهه راند بند ڪئي، لٿو گهوڙي تان. بادشاهه کي چيائين بادشاهه سلامت هاڻي توهان ڀلي وڃو، هاڻي وڃي توهان ويهجو. بس توهان جي دوا ٿي وئي، الله ڪندو بس توهان ويهجو، توهان ٽاٽ آهيو، توهان جي ڪوڙهه جي بيماري ختم. بادشاهه خوش خوش پنهنجي محل ۾ موٽي آيو. بادشاهه جي غسل ڪيو. غسل ڪيائين پر باقاعدي اصل دل کولي غسل ڪيائين. ويتو اتي ئي هن ڪپڙا به مٽيا. وري ساڳو گهوڙي تي ئي سوار ٿي، گهوڙي تي ئي سوار ٿي، وري ائين چڪر ڏئي اچي محل ۾ سمهي پيو. پر بادشاهه جيڏي مهل حمام مان نڪتو ته بادشاهه پنهنجي جسم ڏي نهاري، اڙي هي ڇا؟ برابر ڪوڙهه جو ڪو داغ ئي نه، نشان ئي نه. باقاعدي هن جو جسم اڇو سفيد پر چانديء جهڙو. بادشاهه ڏاڍو دل ۾ خوش ٿيو، بادشاهه ڏاڍو دل ۾ خوش ٿيو، بادشاهه کي ڏاڍي خوشي ٿي. بادشاهه کي ڏاڍي خوشي ٿي، حڪيم ته ويو هليو. ائين سمجهه ته بادشاهه کي او چڱي ٽائيم کان پوء سڪون جي بادشاهه کي ننڊ آئي. صبح ٿيو، بادشاهه درٻار ۾ آيو. اچي ويٺو تخت تي، وزير، امير سڀ اهي به درٻار ۾. ڏٺن بادشاهه کي ته بادشاهه جا هئا داغ باغ ختم، هر ڪو پريشان، ڪهڙي هن دوا ڪئي، نه پياريائين نه ڪو ڪجهه ڪيائين، بادشاهه کي هٿ ئي ڪونه لاتائين ۽ بادشاهه کي بيماري ڇڏي وئي. ائين اڃا ڳالهيون ڪن ئي پيا ته حڪيم به اچي پهتو. بادشاهه جيئن هن کي ڏٺو ته بادشاهه پاڻ اٿيو. بادشاهه اٿيو، بادشاهه اٿي هن کي ڀاڪر پاتو ۽ پاڻ سان گڏ پنهنجي تخت تي ويهاريائين. پاڻ سان گڏ پنهنجي تخت تي ويهاريائين. بادشاهه هن جا ٿورا مڃڻ لڳو ته يار برابر مان ته نااميد هيس، تو واهه جو هي ڪم ڪري ڇڏيو. مان ته چوان پيو ته سڄي عمر منهنجو هي هوندو، واهه جو تو منهنجو هي ڪم ڪيو. ائين ڳالهين ڪندي ڪندي ٽائيم گذريو، وري ماني آئي، بادشاهه هن کي پاڻ سان گڏ ماني به کارائي. بادشاهه هن کي پاڻ سان گڏ ماني کارائي، سڄو ڏينهن بادشاهه هن کي پاڻ سان گڏ درٻار ۾ رکيو. رات جيڏي مهل ٿيڻ لڳي، درٻار ختم ٿيڻ لڳي ته بادشاهه دوبان حڪيم کي 2000 دينار انعام ۾ ڏنا، 2000 دينار. ان کان سواء شاهي پوشاڪون ۽ ٻيا به انعام بادشاهه هن کي ڏنا ۽ بادشاهه هن کي پنهنجو خاص گهوڙو اهو سواريء جي لاء ڏنو. ان گهوڙي تي چڙهي هي واپس آيو. يونان بادشاهه خوش ته ٿئي پيو پر هن جي علاج تي بادشاهه ڄڻ عجب ۾ هجي يار هن ڪيئن منهنجو علاج ڪيو، نه مالش ڪئي نه دوا پياري، بس اهڙي ڪا هن وٽ حڪمت آ. يار هن کي جيترو انعام ڏجي نه اهو گهٽ آ. معنيٰ بادشاهه اهو ارادو ڪيو ته نه حڪيم مان به ڏٺا آهن پر سلام آ هن جي حڪمت کي، اهو جيڪو انعام ڏنو اٿمانس نه اهو انعام به هن کي گهٽ آ. ٻئي ڏينهن تي جيئن آيو بادشاهه هن کي پنهنجو خاص رفيق ۽ دوست، بابا اڄ کان وٺي تون منهنجو دوست، بادشاهه جو دوست ٿي. بادشاهه جو دوست ٿي ويو. سڄو ڏينهن درٻار ۾ وري شام ٿي بادشاهه هن کي اجازت ڏني هي ويو. معنيٰ هاڻي هي روز بادشاهه وٽ پيو ايندو. بادشاهه وٽ اچي، بادشاهه هن کي سڄو ڏينهن پاڻ سان ويهاري، پاڻ سان گڏ بادشاهه هن کي ماني کارائي، مطلب ائين سمجھ ۽ ويهي به بادشاهه سان گڏ بادشاهه جي تخت تي. ۽ بادشاهه هن کي چوندو هو ته الله توکي اڃا حياتي ڏي. يار برابر تنهنجي حڪمت کي سلام. ڊيلي هن کي انعام به ڏي. مطلب بادشاهه هن مان ڏاڍو مطمئن ٿي ويو. بادشاهه هن مان تمام مطمئن ٿي ويو. بادشاهه کي هن بيماريء مان به ڇڏايو ۽ بادشاهه هن کي به ٺاهي ڇڏيو. معنيٰ بادشاهه هن جو قدر ڪيو. امير وزير ڏسن پيا پر اهي به سمجهن پيا ته برابر جهڙو هن حڪمت ڪئي آ ته اسان به اهڙي حڪمت نه ڏٺي آ. ڀلا بادشاهه جا پنهنجا حڪيم وزير حڪيم طبيب به هيا، ٻيا هيا، انهن به ته بادشاهه کي ڪونه ڇڏايو. برابر جي بادشاهه هن کي ڏئي ٿو عزت، هن کي انعام اڪرام ڏئي ٿو ته هي هن جي لائق به آهي. پر بادشاهه جي انهي وزيرن ۾ هڪڙو وزير بادشاهه جو هيو، ويچارو شڪل جو به ڪوجهو، جهڙو شڪل جو ڪوجهو تهڙو وري طبيعت ۾ به بيڪار هيو، ساڙولو. انهي جو ڏٺو ٻيا ماڻهو سمجهندا ها ته نه بادشاهه جيڪڏهن هن جي عزت ڪري ٿو ۽ هن کي رتبا بادشاهه ڏنا آهن ته اهو هن جو حقدار. هن کي اها ڳالهه ڪانه وڻندي ته بادشاهه هن کي ڌاريو ماڻهو، بادشاهه هن کي هيڏا انعام اڪرام، بادشاهه پاڻ سان تخت تي ٿو ويهاريس، هيڏا انعام پيو ٿو ڏيس، بادشاهه پاڻ هن کي پنهنجو دوست قرار ڏئي ڇڏيو آهي. معنيٰ هن کي اها ڳالهه ڪانه وڻندي. پر هاڻي في الحال ماحول اهڙو ٺريل هو، ٺهيل هو، جو بادشاهه جو سڄو راز هن تي هو، امير، وزير سڀ ڄڻ مطلب هن جي تعريف ۾ هجن ته هي پيو چئي ته هاڻي جيڪڏهن اهڙي ماحول ۾ ڳالهه ڪندم ته ٿي سگهي ٿو ته بادشاهه ناراض ٿئي. هاڻي هي رڳو انهي موقعي جي تاڙ ۾ هيو ته اهڙو ڪو موقعو ٿئي ته بادشاهه کي هن جا ڪن ڀريان، هن جي خلاف بادشاهه جا ڪن ڀريان. هڪڙي ڏينهن هن موقعو ڏسي ۽ بادشاهه جي اڳيان آيو، اچي ساڳو زمين تي ڪري زمين کي چمي ڏئي چيائين ته بادشاهه سلامت تون پاڻ نيڪ آن، نيڪن جو اولاد آن، تڏهن هر ڪنهن سان نيڪي ٿو ڪرين. پر بادشاهه سلامت مان تنهنجو نيمڪ کاڌو آ، سو مون کي پنهنجو ضمير چپ رهڻ نٿو ڏي، جيڪڏهن توهان اجازت ڏيو ته مان توهان سان هڪڙي ڳالهه ڪيان. بادشاهه چيس، ها چئه، ڇا ٿيو؟ وزير چيس ته بادشاهه سلامت، وڏڙن جو قول آ ته جيڪو ماڻهو پنهنجي انجام کي نٿو سوچي ته ڪو به مان هي ڪم ڪيان ٿو ته ان جو انجام ڇا ٿيندو، نتيجي کي نٿو سوچي ته زمانو ان جو ساٿ نه ڏيندو آهي، اهو ماڻهو اڳتي هلي ڌڪ کائيندو. سائين مان ڏسان ٿو ناراض نه ٿيو پر توهان صحيح نٿا ڪيو. توهان اهڙي هڪڙي دشمن تي پيا ٿا راز رکيو اٿو ۽ پيا ٿا ان کي نوازيو جيڪو اسان جي ملڪ کي تباهه ڪرڻ ٿو چاهي. توهان انهي کي پيا ٿا انعامن سان نوازيو، انهي سان پيا ٿا ڀلايون ڪيو، انهي جا پيا ٿا رتبا وڌايو، انهي کي پنهنجو خاص ماڻهو ڪري ڇڏيو اٿو. سائين مان ڊڄان ٿو ته ٿي سگهي ٿو مان غلط هجان پر مان ڊڄان ٿو ته اهو ماڻهو ڪڏهن نه ڪڏهن توهان کي نقصان پهچائيندو. هي توهان جي دل پيو ٿو وٺي، ڪڏهن نه ڪڏهن توهان کي نقصان پهچائي. بادشاهه ٻڌو، بادشاهه چي هي ڇا ٿو چئي؟ بادشاهه جو ائين منهن جو رنگ ئي ڦٽي ويو، ڳاڙهو ٿي ويو بادشاهه. بادشاهه چيس ڪنهن جي نالي ٿو چئين، ڇا ٿو چئين، تنهنجو ڪنهن ڏي ڪنهن ڏي پيو ٿو اشارا ڪرين؟ وزير چيس ته سائين جي ستو پيو آهيان ته جاڳ، اکيون کول. مان انهي دوبان حڪيم جي نالي ٿو چوين. مان انهي دوبان حڪيم جي نالي ٿو چوين. هن جو ائين چيس ته بادشاهه چيس ته تو تي لعنت ۽ کوڙ. بڻا هن هو منهنجو دوست آ ۽ خبر ٿي مان دوست هن کي ڇو ڪيو آ. جڏهن مان سڄي دنيا کان ائين سمجهه ته مايوس ٿي بيٺس ته هن ماڻهو ئي اچي مون سان اها چڱائي ڪئي، مون کي ان بيماري مان ڇڏائي. ۽ تو پاڻ ڏٺو ته علاج به ڪيئن ڪئين. توهان جو عقل ڪم ڪري ٿو ته ڪڏهن حڪمت ائين به ٿيندي آ جيئن هن حڪمت ڪئي آ. سڀ حڪيم مايوس ٿي بيهي رهيا، جواب ڏئي بيهي رهيا. مون کي انهي جو مٽ دنيا ۾ ڪو سجهي ئي ڪونه ٿو. تون وري انهي جي نالي ٿو چئين. ٺيڪ آ، اڄ کان وٺي ته مان هاڻي هونء ائين هوندو هو، هاڻي اڄ کان وٺي ته مان هن جي پگهار به مقرر ٿو ڪيان. توکي ڪهڙي خبر؟ مان هاڻي هن جي پگهار به مقرر ٿو ڪيان. جيڪڏهن نه مان هن کي پنهنجي ملڪ ۾ ڀاڱي ڀائيوار ڪيان، پنهنجي بادشاهي ۾ ڀائيوار ڪيانس نه، ته به گهٽ آ، جيڪو هن هن ماڻهو جو مون تي ٿورو آ. مان سڀ سمجهان ٿو ته توکي ساڙ ٿو ٿئي. توکي ساڙ ٿو ٿئي ۽ اهڙو ساڙ ٿو چئي جيئن سنڌباد بادشاهه جيڪو هيو نه، سنڌباد بادشاهه، انهي سان ٿيو هو. تون به ائين ٿو ڪرين. وزير جو منهن لهي ويو. وزير چيس ته سائين اهو سنڌباد بادشاهه سان ڇا ٿيو؟ بادشاهه چيس ته ٻڌ، هاڻي وري بادشاهه سنڌباد جو قصو ٿو کڻي. بادشاهه چيس ته وڏڙا ڳالهه ڪندا آهن ته هن ئي فارس ملڪ تي هڪڙو بادشاهه هو. بادشاهه ته بادشاهه، عيش عشرت، شڪار، گهمڻ ڦرڻ، هن جا شوق هيا. ان بادشاهه هڪڙو باز پکي پاليو هو. بادشاهه جڏي به ويندو هو ته ان باز پکي سيکاريل هيس، پاليل جو هيس. پکي به هن سان مانوس ٿي ويو هو. بادشاهه جڏي ويندو هو ته پکيء کي پاڻ سان گڏ کڻي وتندو. شڪار تي وڃي، درٻار ۾ اچي، ڪيڏي به وڃي ته بادشاهه هن کي پاڻ سان ان باز پکي کي کڻي وتندو. ۽ بادشاهه کي هاڻي بادشاهه جو جو شوق هيو ته بادشاهه ان جي لاء هڪڙو سونو جيئن هار ٿئي پر ننڍ ڊٻي ڪٽورو هڪڙو بادشاهه ٺهرايو جيڪو هن جي ڳچيء ۾ وڌو هئائين جنهن ۾ پاڻي پيل هوندو هو. پاڻي پيل هوندو هو جيڏي مهل اڃ لڳيس ته ان مان پاڻي پر سونو بادشاهه هن جي لاء ٺهرايو جيڪو هن جي ڳچيء ۾ پيو هوندو. معنيٰ ايڏو بادشاهه هن جو بادشاهه جو جو شوق هيو ته بادشاهه هن جو خيال ڪندو. هڪڙي ڏينهن بادشاهه وٽ هڪڙو بادشاهه جو امير آيو ڪنهن ٻئي صوبي جو. ان اچي بادشاهه کي چيو ته سائين اڄڪلهه شڪار جي موسم آ، هر ڪو شڪار تي پيو ٿو وڃي، شڪار جي موسم آ، شڪار به ڏاڍو ٿو لڳي. بادشاهه ته شڪار جو اڳ ئي ڪوڏيو هيو. بادشاهه چيو ٺيڪ آ تياري ڪيو، جٿي هي چئي ٿو ته هلو تياري ڪيو. شڪار جي تياري ٿي. بادشاهه پاڻ سان گڏ ساڳو باز کي کنيو، باز هٿ تي کنئي روانا ٿيا سڀ. هل هلان هل هلان اچي هڪڙي هنڌ پهتا. هڪڙي وادي هجي، هيڏانهن به جبل هيڏانهن به جبل، هڪڙي وادي هجي اتي اچي پهتا. هن ٻڌايس ته سائين هتي شڪار، هتي شڪار ڏاڍو. اوا جيئن اتي پهتا ڏسن ته هڪڙي هرڻي آ. هرڻي آ. بادشاهه چيو هاڻي انهي هرڻي کي پڪڙيو، پر هڪڙي ڳالهه اٿو، هرڻي ڀڄندي آ ۽ هرڻي ٽپ ڏيندي آ. تيز ڀڄندي آ، تيز ٽپ ڏيندي آ. بادشاهه چيو، جنهن جي جنهن به سپاهيء جي مٿان هيء هرڻي ٽپ ڏئي ڀڄي وڃي، معنيٰ انهي کان ڀڄي وڃي، مان ان کي ماريندس، ان کي مان قتل ڪرائيندس. معنيٰ هرڻي کي هر حال ۾ پڪڙڻو اٿو، ڀڄائڻو به ناهي هرڻي کي. چوڌاري هرڻيء جي گهيرو ڪري بيهي رهيا. هرڻي جي چوڌاري گهيرو ڪري ويا. بادشاهه چيو، هاڻي جنهن جي جنهن وٽان به هرڻي ڀڳي نه ٽپ ڏئي، ان کي مارائيندس. هاڻي گهيرو وڃن پيا سوڙهو ڪندو، معنيٰ هرڻي کي چوڌاري وڪوڙي هاڻي گهيرو سوڙهو ڪندا پيا وڃن. پر بادشاهه اهو اعلان ڪري ڇڏيو ته جنهن وٽان هرڻي ڀڳي، ان کي ڦاسي ملندي. هي گهيرو ويجهو ڪندا پيا وڃن، سوڙها ٿيندا پيا وڃن، گهيرو سوڙها ڪندا پيا وڃن. هرڻي به ڏٺو ته هاڻي منهنجي ڦاسائڻ لاء هرڻي بادشاهه جي ويجهو آئي. بادشاهه جي ويجهو آئي. بادشاهه ٿورو اڳتي ٿيو. هرڻي ڇا ڪيو جو پنهنجا پويان جيڪي پير هئس، هرڻي انهن پيرن تي بيٺي، پوين پيرن تي. ۽ اڳيان پير پنهنجي سيني تي رکي، معنيٰ بيهي رهي، پوين ٻن پيرن تي بيهي، اڳيان جيڪي پير اهي پنهنجي سيني تي رکي، ۽ جيئن نه ڪنهن کي سلام ڪبو آهي يا جنهن جي اڳيان اچي مثال بيهي ڪو، ائين بيهي رهي. بادشاهه جو ڏٺو ته بنا هرڻي معنيٰ ائين سمجهيو ته ڄڻ منهنجو سلام ٿي ڪري ته بادشاهه ائين معنيٰ جيئن ڪنهن سان ملبو آهي ائين بادشاهه ڪنڌ جهڪائي ٿورو اڳتي هرڻيء ڏي ٿيو. بادشاهه جيئن ٿورو ڪنڌ جهڪايو ته هرڻي بادشاهه جي مٿان ٽپ ڏئي جهنگ ۾ گم ٿي وئي. هرڻي اٽڪل ڪئي. الا جانور کي به ڪڏهن ڪڏهن سمڪ ٿو ڏي. هرڻي بادشاهه جي مٿان ٽپي ۽ وئي. هاڻي بادشاهه جو اعلان ٿيل هو ته هرڻي جنهن وٽان ٽپي ڀڄي وئي، ان کي مان قتل ڪرائي. هاڻي سائين بادشاهه کي ڪير چئي؟ ڏٺو سڀني، بادشاهه کي چوي ڪير؟ بادشاهه ائين پنهنجي سپاهين ڏي ڏٺو ته ائين هڪ ٻئي کي اکيون هڻن پيا ته هاڻي بادشاهه هتي ڇا ڪندو؟ اسان هجون ها ته اسان کي ته مارائي ڇڏي ها. هاڻي اتي بادشاهه ڇا ڪندو؟ وزير کان پڇيائين، وزير ڏي خبر، سپاهي ڇا ٿا چون؟ بادشاهه به ڄڻ ٿورو لڄي ٿي پيو، پريشان ٿي پيو. وزير چيس ته سائين هي ٿا چون ته توهان پاڻ حڪم ڪيو هو ته جنهن جي مٿان هن هرڻي ٽپ ڏئي ڀڄي وڃي ته ان کي توهان قتل ڪرائيندو. بادشاهه چيو ها برابر مان چيو هو، هاڻي ڀڳي به مون وٽ آهي، پر هاڻي هيئن ٿو ڪيان، مان قسم کڻي ٿو چوان، هاڻي توهان سڀ هتي بيهو، مان انهي هرڻيء جو پيڇو ڪندس ۽ انهي هرڻي کي مان پڪڙي ايندس. هاڻي توهان تي ڪنهن تي ميار ناهي، توهان سڀ هتي بيهو، انهي هرڻي کي مان پڪڙي. بادشاهه هنن کي اهو چئي، هاڻي بادشاهه سان ضد ڪير ڪري؟ بادشاهه هنن کي اهو چئي گهوڙي کي کڻي اڙي ڏني، هرڻيء جي پويان، جيڏي هرڻي ڀڳي، بادشاهه به ويو اوڏهه. هرڻي ته الائي ڪيڏي ڀڄندي پئي هلي. بادشاهه به سائين هن جي پويان گهوڙي کي ڊوڙائيندو ڊوڙائيندو اچي هڪڙي ٽڪري هجي جبل جي، اتي اچي پهتو. هرڻي اتي ان ٽڪريء تي اچي ائين ٽپ ڏئي نڪري وئي. بادشاهه باز کي ڇڏيو هرڻيء جي پويان. باز جو اڏاميو، باز اڏاميو ته باز هرڻيء کي وڃي ڏٺو. باز ڇا ڪيو جو هرڻيء کي سيکاريل هو بادشاهه جو، هرڻيء کي باز جي چنبي ۾ طاقت هوندي آهي. هرڻيء کي منهن ۾ ڌڪ هڻي هڻي ۽ هرڻيء کي انڌو ڪري ڇڏي. هرڻيء کي انڌو ڪري ڇڏي. هن کي اکين ۾ چنبا هڻي هڻي هرڻي انڌي ٿي پئي. بادشاهه جيڏي مهل ويجهو آيو ڏسي ته هاڻي هرڻي منجهي بيٺي، باز هن کي انڌو ڪري ڇڏيو، هاڻي هرڻي ڀڄي ته ڀڄي ڪاڏي؟ بادشاهه کڻي گرز هنيو هرڻيء کي. جيئن جو گرز هنيس ته هوء ڪري پئي زمين تي، ڦٿڪڻ لڳي. بادشاهه لٿو گهوڙي تان، هن کي ذبح ڪيائين، کل ٻل لاٿائينس ۽ کل لاهي بادشاهه هن کي ڇا ڪيو جو باقي هن جو جيڪو ماس هيو، کل لاهي باقي جيڪو وڃي ماس رهيو سڄو، اهو وڏي هڪڙي ڪاٺيء ۾ ٽنبي پنهنجي گهوڙي تي لڙڪائينس. گهوڙي تي لڙڪائينس. بادشاهه موٽڻ جي پيو ڪري، اتي ٽيپهري ٿي وئي. ٽيپهري ٿي وئي. جهنگ هجي، رڻپٽ هجي، هيڏي هوڏي بادشاهه کي ته اڃ به لڳي، پاڻي ٻاڻي به ڪونه. سڄو ڏينهن جو ۽ بادشاهه ان دئونس ۾ جو هن جي پويان لڳو ته ان دئونس ۾ بادشاهه کان اڃ بڃ کائڻ پيئڻ به وسري ويو. پر هاڻي جو بادشاهه هن کي ماريو ته هاڻي ڄڻ بادشاهه سامت ۾ به آيو، هاڻي بادشاهه کي اڃ به ڏاڍي لڳي ۽ بادشاهه محسوس ڪيو ته گهوڙي کي به ڊڪايو اٿم، گهوڙو به ڏاڍو اڃارو. بادشاهه هيڏي هوڏي ڏٺو، ڏسي ته هڪڙو وڻ آ، جهنگ هيو نه، هڪڙو وڻ آ، ان وڻ مان جيئن پاڻي نڪرندو آ، پر ان مان مکڻ پيو ڏيڻ، پاڻي وانگر مکڻ پيو نڪري ان وڻ مان. بادشاهه جي هٿن تي چمڙي جا پاتل هيا هٿ، چمڙي جا بادشاهه جي هٿن تي پاتل ها چمڙي جا هٿ. بادشاهه ڇا ڪيو جو انهي سان باز کي جيڪو ڳچيء ۾ هو ڪٽورو ڪو وڌو هئائين پاڻيء جي لاء. بادشاهه اهو ٿانء ته ڪونه هيس نه، بادشاهه اهو ڪٽورو ان باز جي ڳچيء مان ڪڍيو. انهي ۾ انهي وڻ وٽان بيهي اهو پاڻي ڀري ۽ پنهنجي سامهون رکي ته پيان. هيئن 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 اڃا سامهون ڪيائين ته باز جو ڏٺ باز هيڏانهن باز جو اٿيو سو باز چنبو هڻي هن کي ڪٽوري کي کڻي اونڌو ڪيو، پاڻي هارجي ويو. وري بادشاهه وري ساڳو ڪٽورو کنيو، وري ان وڻ مان وري بادشاهه مکڻ جهڙو پاڻي ان ڪٽوري ننڍڙي ۾ ڀريو. ٽيپو ٽوپيو پيو ڪري، معنيٰ ائين سمجهو ڪجهه ٽائيم ۾ هو مس پيو ڀرجي. بادشاهه دل ۾ سوچيو ته هي باز جو پاڻي هاريو، ٿي سگهي ٿو باز کي بڃ لڳي هجي. سو بادشاهه چيو ته ڀلا هاڻي پاڻي به هن هاريو هو، ڀلا پهريون انهي کي ڏيان، مان پوء ٿو پيان. بادشاهه وري باز جي سامهون ڪٽورو جو ڪيو، باز وري هن کي پنج چنبو هڻي وري ڪٽورو اونڌو ڪري ڇڏيو، پاڻي هارجي ويو. بادشاهه کي بک، اڃ، ٿڪ، وري جو هن مهل هي باز ويٺو پيو هي حرڪتون ڪري، بادشاهه کي، بادشاهه ته باقي ڇا؟ بادشاهه کي ڪاوڙ ڏاڍي آئي، پر وري اٿيو، ڪٽورو ڀري، ڪٽورو ڀري چيائين ته ڀلا ٿڪ وڃي کائي، نٿو پئي ته نه پئي. بادشاهه چيو ته ڀلا گهوڙي کي پاڻي اڃ لڳي هوندي، گهوڙي جي اڳيان ڪئي. جيئن گهوڙي جي منهن تي آندائين، باز وري چنبو هڻي ۽ اهو ڪٽورو بادشاهه جي هٿ مان ڪري پيو، پاڻي هارجي ويو. بادشاهه کي ڪاوڙ لڳي، بادشاهه چيس ته نڀاڳا، نه تون سمجهين ٿو نه ڇا؟ نه مون کي پاڻي پيئڻ ڏني، نه گهوڙي کي پاڻي پيئڻ ڏني، نه تو پاڻ پيتو. بڙا صفا تون ته ڪو بيڪار آن. اسان پيا ٿا مرون، توکي پئي ٿي مشڪري نظر اچي. بادشاهه کي ڪاوڙ جو آئي، بادشاهه کي تلوار هجيس هٿ ۾. باز ته هن سان هريل هو نه، باز هن جي اڳيان بيٺو هو، بادشاهه ڇا ڪيو جو تلوار سان هيئن جو هنيس ته باز جا ٻئي پر ڪٽجي ويا. بادشاهه ڪاوڙ ۾ جو هنيس ته باز جا ٻئي پر ڪٽجي ويا. باز جا پر جو ڪٽيا ته بادشاهه باز ڪنڌ مٿي کنيو هيئن، مٿي کڻي هيئن ڪنڌ، ڪنڌ مٿي کڻي معنيٰ ائين سمجهو ڄڻ بادشاهه کي اشارو پيو ڪري ته مٿي ڏس. بادشاهه جو به ڏسي مٿي ته اهو جنهن وڻ مان هي پاڻي ڪڍي پيو نه، انهي وڻ جي مٿي چوٽيء تي هڪڙو ڪارو نانگ آ، ڪاري نانگ جا ٻچا آهن. ڪاري نانگ جا ٻچا هڪڙي ويٺا آهن آکيري ۾ ۽ هي پاڻي ناهي پر هي انهن جو زهر آ جيڪو هيٺ لڙڪندو پيو اچي. اتي بادشاهه به سمڌو، بادشاهه کي ڏاڍ ندامت به ٿي ته بڻا باز ته مون کي بچائي پيو، مان ته وڏي غلطي ڪئي. هي ڪيڏو مان ائين سمجهه ته پنهنجي وفادار باز سان مون کي بچائي به پيو پر مان سمجهي ڪونه سگهيس. هي ته ڪم غلط ڪيو. بادشاهه ڏاڍو دل ۾ پڇتائي پيو پر هاڻي ڇا ٿيندو؟ بادشاهه اٿيو، پاڻي ته هاڻي ڪونه پيتائين. هڻي کنئي وري هليو. هل هلان هل هلان هل هلان نيٺ اچي پنهنجي اتي خيمي گاهه ۾ پهتو جتي هن جا امير وزير انتظار ۾ ويٺا. بادشاهه هرڻي ڏني هنن کي ته هيء پچايو. بادشاهه اچي ڪرسيء تي ويٺو. باز ساڳو هن جي هٿ تي. باز ساڳو هن جي هٿ تي. جيئن بادشاهه باز کي هن هٿ تي رکيو ته باز ائين هڏڪي ڏني. بس ائين هڏڪي ڏئي ۽ ڪنڌ کڻي لاڙيو. هن جا جو نه پر ڪٽيا ته رت بت جو ويچاري کان ويو نه. باز مري ويو. بادشاهه جو ڏٺو باز مري ويو، باز مري ويو، اٿيو بادشاهه هيڏي هوڏي باز کي، پر باز مئل. اميرن وزيرن کي سڏ ڪيائين، ڏسو ڏسو، پاڻي ٻاڻي هاريونس، پر سڀني چيو ته نه سائين باز مري ويو. بادشاهه کي ڏاڍو افسوس ٿيو. بادشاهه دانهون ڪري چوڻ لڳو، هل، جنهن باز منهنجي جان بچائي، مان پاڻ ان کي هٿن سان ماريو. نه ڪري ها ته پوء مان ته ڪونه بچان ها نه، مان ته پاڻي پي وڃان ها نه. پهريون ته پاڻ پيو پيان، مان پي وڃان ها نه. هن مون کي بچايو، عيوض مان اهو ڏنومانس جو مان پاڻ هن کي ماريو. عيوض هن کي مان اهو ڏنو جو مان پاڻ هن کي ماريو. سو هاڻي بادشاهه اها وزير سان پيو ڳالهه ڪري، جيڪو وزير چمچاگيري پيو ڪري، بادشاهه انهي کي پيو ٻڌائي ته اها اٿئي انهي سنڌباد بادشاهه جي ڳالهه. ته هن چڱائي ڪيس، بادشاهه بي خبرائيء ۾ ان کي ماري وڌو. سو تون وري مون کي ائين ٿو چئين؟ هن مون سان چڱائي ڪئي آهي، تون وري مون کي ائين ٿو چئين؟ وزير جو اها ڳالهه ٻڌي، وزير چيس ته سائين، بادشاهه جي اهو ڪم ڪيو ته بادشاهه ڪنهن مجبوريء ۾ ڪيو. بادشاهه وٽ به سبب هيو. هاڻي بادشاهه کي ڪهڙي خبر ته هي باز ڇا ٿو ڪري؟ باز ٻڌائيس ته ڪونه پيو. بادشاهه پنهنجي سمجهه موجب مجبوريء ۾ ڪيو. بادشاهه پاڻ اڃ پيو مري، باز پاڻ اڃ پيو مري، گهوڙو پاڻ اڃ پيو مري. بادشاهه جي اهو ڪيو ته بادشاهه مجبوريء ۾ ڪيو. بادشاهه ڏسي وائسي ڪونه ڪيو. جي بادشاهه ان کي ماريو به ته بادشاهه ڏسي وائسي ان کي ڪونه ماريو. ۽ مان جيڪو سائين توهان کي چوان ٿو نه، مون کي توهان سان محبت آ، مان توهان جو نيمڪ کاڌو آ، مان توهان کي انهي جي ڪري ٿو چوان ته جيئن توهان کي صحيح ڳالهه معلوم ٿئي. سائين توهان منهنجو چوڻ نه ڪندؤ نه ته ٿي سگهي ٿو توهان به ائين تباهه ٿي وڃو جيئن هو وزير تباهه ٿيو هو جنهن شهزادي سان دغا ڪئي. جيئن هو وزير تباهه ٿيو هو جنهن شهزادي سان دغا ڪئي. بادشاهه چيس ته اهو وري ڪيئن؟ اهو وزير ۽ ان شهزادي جو قصو ڇا آهي؟ يونان بادشاهه پڇيس ته ان وزير ۽ شهزادي جو قصو ڇا آهي؟ جو چئين ٿو ته اهو جيئن وزير تباهه ٿيو جنهن شهزادي سان دغا ڪئي، اهو وري قصو ڪيئن آهي؟ هن چيس سائين مان ٻڌايان ٿو توهان کي قصو ٻڌايان ٿو ان دغاباز وزير جو جنهن شهزادي سان دغا ڪئي، پوء ڏسو ته هو ڪيئن تباهه ٿي ويو. بادشاهه ڪن ڏئي هن جو قصو ٻڌڻ لڳو. هاڻي وزير قصو شروع ڪيو دغاباز وزير جو. هاڻي دغاباز وزير جو قصو وري سڀاڻي کڻنداسين.